ها ممي! ها ڪوي وئي آ نه ڀاڄيون وٺڻ. مان ته من مون کي ماسڪ وڻن ئي نٿا مان ٻاهر نڪتي ئي نه آهيان. سويتا ڀاڀي هونء ته جام شانت ان پر اگر غصو اچي ويو ته گهماسان يڌ پڪو آ. سويتا ڀاڀي ۽ ڪويتا ڀاڀي جي اها هسٽارڪ لڙائي ته توهان کي ياد ئي هوندي. ڀاڀي هتي تئو رکيو هو مان ڏٺو تان. ها کڻي ٿي گهمين نه مان هتي پيو ٿي. ڀاڀي عقل ڪونه اٿو نه صفا ڳالهائڻ جو. توکان ته وڌيڪ ئي آ تون جڏهن کان پيڪي مان آئي آهين نه خالي شرير کڻي آئي آهين عقل اتي ئي پيو ٿي. اهو جهڳڙو ڏسڻ کان پوء سڀني جي دل ۾ هڪ ئي سوال هيو ڪي آخر هي ٻئي جهڳڙي جي علاوه ڪنديون ڇا آهن ته اچو اڄ توهان کي هن ديوراڻي جيٺاڻيء جو ٻيو روپ ٿا ڏيکاريون. اڙي دوايو ڀائي اڃا تائين ڪوئي به اتو پتو ڪونه اٿو مان ته هاڻي سڀني کي چوندي آهيان ڪي ڀائي هاڻي ڌوڙ به پايو ته پنهنجي پنهنجي گهر ۾ ئي پايو. ڀاڀي سڀ ڀاڄيون ملي ويو هي ڪدو ڏسو ڪيڏو وڏو مليو آ. ڪيڏو وڏو ڪدو. اڙي مست سستو ڏنئي جام. ممي مان ڳالهايانو ٿي ها. ها ها. مست آ نه. ها. هيڏو وڏو ڪدو ڪهڙي خوشيء ۾ وٺي آئي آهين؟ وڏي ڪدو جا جام فائدا اٿو ڀاڀي هاڻي لاڪ ڊائون ۾ وئي وئي گهڻو وزن وڌي ويو آ اسان جو 5 ڪلو منهنجو 15 ڪلو توهان جو. منهنجو 15 ڪلو ڇا جو وڌيو آ؟ سمسيا تي نه وڃو ڀاڀي سماڌان تي وڃو. سڀاڻي کان اسان ٻئي روز ڪدوء جو جوس پيئنداسين منهنجو وزن ته مهيني ۾ گهٽجي ويندو توهان کي 6 مهينا کن لڳندو. هيڏو وڏو ڪدو وٺي آئين روز ڪدو جا جوس پيئنداس ته به نه پورو ٿيندي. اڙي پوء اسان وٽ ٻيو به آپشن آهي نه سمجهو گهر ۾ توهان جو ميچ کيڏڻ جو من ڪري ٿو ائين کڻي ڪري يا پاٽ. واھ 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 بال ته ڏسڻ ئي نه آيو. هيليڪاپٽر شاٽ هو نه ڀاڀي جام پري تائين ويو. هن علاوه هن علاوه ڀاڀي اگر ڪوئي به توهان کي تنگ ٿو ڪري يا توهان جي بيستي ٿو ڪري ته صرف هي ڪدو هٿ ۾ کڻڻو آ ۽ يا ٺاپ. هل هن کي رکيس هاڻي کير وٺي آئي آهين؟ ها وٺي آئي ٿي مانو نه ليڪن مينهن نه مليو ٻڪري جو مليو اٿو. ها تون ئي بيهندينء اهو. اوء. اوء. اوئي. اوئي ڪورونا جي زماني جون بليڪ اينڊ وائيٽ ٽي ويون. Hands up. اوئي ڪير آهين تون اندر ڪيئن هلي آئين؟ مٿان چپل پائي آيو آهين؟ بندوق. اڙي او مستي نه کپي. Hands up. Hands up. Hands up معنيٰ؟ اڙي چوٿين فيل گواڙ آنٽيون. اوئي آنٽي پنهنجي ماء کي چئو. هينڊس اپ معنيٰ؟ هينڊس اپ معنيٰ هٿ مٿي، هٿ مٿي ڪيو، هٿ مٿي ڪيو. هلي نه گولي. اهو توهان هٿ مٿي ڇو ٿا ڪرائڻو هئا؟ ڀائو توهان پروفيسر آهيو يا؟ اسان جي ته پر پڙهائي پوري ٿي وئي آهي نه هاڻي. اڙي او چوڙ آهيان مان. اڇا چوڙ آهيو توهان. چوڙ آهيو توهان. ڀاڀي چوڙ. ليڪن ڀائو اسان جي گهر ۾ ته ائين ڪجهه پيو ڪونه اٿو جيڪو توهان کڻي سگهو. ها ۽ اسان ٻنهي جو ته وزن به جام وڌيڪ اٿو اسان کي ته توهان کڻي به نه سگهندؤ. ڀاڀي جو وزن ته مون کان به وڌيڪ اٿو. توهان وٽ ڀلي ڪجهه ڪونهي، توهان جي گهوٽن وٽ ته جام پئسا آهن. اسان جا گهوٽ اسان کي ڪجهه نه ٿا ڏين، توهان کي ڪٿان ڏيندؤ. او چپ ڪري ويهو ٻئي. اڇا پاسي مان ڪرسي ته کڻي چئو ويهون ڪيئن. ڪاميڊي ٿي هلي هتي ڪاميڊي ٿي هلي. ڀائو توهان پهريون دفعو آيا آهيو اسان جي گهر، چانهه ٿڌو ڪجهه ته پيئو. ڪوي ٺاهي ڏين چانهه ٺاهي ڏين. ها ها. او جڳهه تي پنهنجي جڳهه تي چپ ڪري بيهو ٻئي. ها باس. باس پڪڙي ڇڏيو آ ٻنهي کي. جام مستي ٿيون ڪن. اڙي ڏيندو هنن جو پيء به پئسا ڏيندو. وڏي ڪدو جا جام فائدا اٿو ڀاڀي. به توهان کي تنگ ٿو ڪري يا توهان جي بيعزتي ٿو ڪري ته صرف هي ڪدو هٿ ۾ کڻڻو آ ۽ يا ٺپ. اوئي ڇا ڪدو ڇا ڇا ڪدو ڪدو جادو جادو نه ڪدو. ڪدو ڇا ڪندؤ؟ ڏي هتي. وين موڪلي اٿو. اوئي. کجلي ٿي ٿئي ٿوري. ڇا آهي؟ هل جڳهه تي، جڳهه تي. باس توهان کان هڪڙي ڳالهه پڇڻي هئي اهو پنهنجو. ڏي ڏي. ڀائو سرپرائيز. لڳو. چور ڀائو. ڀاڀي هن جو ته ساهه ئي ڪڍي ڇڏيوس توهان. اوئي مان ڪجهه نه ڪيومانس. هي هلي ويو لڳي ٿو.